وجاوزنا ببني إسرائيل البحر فأتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين۔ و ما دیما کت و گوازینت بنی اسرائیل چہ دریایا۔ نی فرعون و آئی لشکر پہ ظلم و زیادہی واسطہ آیانی رندا کپتاں تاں ہما وہدا کہ بڈگران بتنت فرعون۔ نی گوشتی کہ من ایمان آورتگ کہ نیست دگہ معبود برحق و مشکل کشا بید ہما ذاتا کہ آئی سرا بنی اسرائیل ایمان آورتگ و ہستاں من چہ فرمانبرداراں۔ بنی اسرائیل ءِ چہ دریایا گوزگ و فرعون ءِ گوں وت و لشکرا تباہ بیگ ءِ قصہ سورۃ الشعراء ءِ آیت 52 تا 66 و سورۃ الدخان ءِ آیت 23 تا 29 و سورۃ البقرہ ءِ آیت 50 ءِ تہا پورئی ءَ سرجما بیان انت کہ اللہ پاک ءَ بنی اسرائیل ءِ واسطہ چہ دریا ءِ تہا ہشکیں راہے جوڑ کت کہ آ چہ ہمودا گوستاں۔